توکي اهڙو ته سبق ڏينداسين ته هي پوري دنيا ياد رکندي ياد نڪري ابا. اخ لعنت شاهرخ خان آ مان چيو ڪو دشمن اچي ويو آ در تي. پر مان دنيا ئي سمجهي نه ته مان به فلمي ايڪٽر آهيان، فلمي ايڪٽر، ۽ مون کي به هر چينل تي ڪم مليو وڃي. ها ان لاء ٽنگيان مون بابا ته سمجهي. بابا بابا ڏي خبر منهنجي ايڪٽنگ وڻي؟ ايڪٽنگ مان کي ته لڳي ٿو ته تون اسان جي ڪڍ لڳو آهين، اسان کي پنائڻ جي ڪڍ آهين. نه نه بابا نه بابا مان پنائيندم ڪونه، مان سپر اسٽار ٿي ويندم، وڏا پئسا ملدا. وڏيون وڏيون مايون اينديون بابا اسان امير ٿي وينداسين غريب حال جيڪي نه پري ٿي ويندا هڪ دفعو مان چينل تي ڪم ڪيان نه پوء ڏسجانء بابا هاڻي اٿ اٿ اٿ. زور خان ڇا ٿي ويو آ خير ته آهي؟ ابا مونکي زور نه سڏ مونکي ايجي سڏ ايجي آمريڪا ويندم مٿي بڪسر وڙهندم. ٿي ٿي گهر ۾ اٽو ڪونه ٿو لڀي تون اڃا ريسلنگ ئي وڙهندين. السلام عليڪم. وعليڪم السلام. وري به السلام عليڪم. هرون ڀرون السلام عليڪم. هن مهل وارو السلام عليڪم. ايترا سلام ني پان. شريعت جو هڪڙو ئي سلام هوندو آ. ايترا سلام لکيا ٿي. بابا شريعت جو هڪ سلام آ باقي مان پاڻ ٺاهيان. پر ها ڳالهه نه مٽاء، مان چوان ٿو اٿ منهنجي کٽ تون، مان پنهنجي بادشاهه کي ويهاريندم، اٿ نه ته گيلي لائين. او پٽ اٿان ٿو، ڇو ٿو ڪاوڙ ڪرين بابا، تنهنجي کٽ کان اٿون ٿا پيا، تنهنجي بادشاهه کي ويهائي وڃي. ڪڪڙائي، تون اسان سان غلط ڳالهائين ٿو ۽ منهنجي پيء سان، توکي خبر ناهي ڪڪڙائي، مان تنهنجو وڏو ڀاء آهيان، ها اها ڳالهه ياد رکجانء. هيء ڪهاڙي ڪنهن تي به نه هلندي، ڇو ته مان ڪنهن هٿ کڻندم ئي ڪونه. اڙي بس اداڪار، مون سان گهڻي اداڪاري نه ڪر. اها کٽ منهنجي به ناهي، منهنجي بادشاهه جي آ. مان پاڻ هن کي مٿي پائي پاڻ کٽ هيٺان سمهندو آهيان. تون وري ايڏو متبر منهنجي کٽ تي ويهين ٿو. بس بابا اٿون ٿا، اٿون ٿا بابا، اٿون ٿا. وڏي ڀاء.